اس پروگرام میں میزبان اور مہمان کی آراء سے ادارے کا متفق ہونا ضروری نہیں۔ اس پروگرام کو آپ تک پہنچانے کے لیے ہمارے ساتھ تعاون کیا ہے دی فرینڈ ڈسٹریبیوشن گوادر، سید ہاشمی ایونیو، نیئر سوزوکی شوروم گوادر، 03332025741۔ حمید ایٹلس آئل پوائنٹ گوادر، اب آپ کے شہر گوادر میں۔ ایٹلس، جانیں انجن کو بہتر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مئے چاگرد، منا جمیل قاسم او منی ہمراہداری کنگے نور محسن صاحب۔ مئے چاگرد ءِ تہا مختلف جیڑہ استاں، او کدی استیں آپ ءِ مسئلہ ایں، کدی استیں لین ءِ مسئلہ ایں۔ اور مرچی مئے کہ بنگپ ءَ ما ایر کتا آ دزی ایں کہ ادا مدام شپ ءَ کہ مردم وپساں، صوب ءَ پاد کایاں، تاجرانی استیں دکان استیں پروشگ بیاں، اسکولانی تہا دزی بیگ ایں اور راہ رواجی استیں تپنگ ءَ سرا دارگ و استیں مردم ءَ لٹ پل استیں جاری ایں۔ یقیناً عوام سجیں پریشان ایں کہ اے چا کجا یک سیریزے چلگ ایں کہ دزی ءِ سرا دزی بیگ ایں اور ہما کہ استیں دزانی کہ داروکاں آ استیں فراموشاں، عوام سک باز پریشان آں۔ اے بابت ءَ ما مزید وتی ہمراہدار کہ ہمراہداری کنیں واجہ نور محسن صاحب، تو اے بارے تو چی گوشے بارے؟ جی، منتوار تئی جمیل صاحب۔ دراصل ہما گپ کہ بنگپ کہ تو ایر کتگ ات، باز بہترین وڑیا گپ جتگ ات اور ما ہمے سرپد باں کہ مرچی مخلوق ءِ یک سوالے ذہن ءَ جوڑ بیتگ کہ گوادر چاریں نیمگاں یک بند، یک پیک سٹی ءِ، ادا پاکستان ءِ تیوگیں سیکورٹی فورسز، انٹیلیجنس ادارہ ادا موجود آں، بلے آہانی موجودگی و آہانی ادا ہستی ءَ چہ ابید ہم ہر روچ دزی بئیگ ءَ ایں، آ دکان دزی بئیگ ءَ ایں، اسکولانی ہنچو کہ تو ذکر کتگ ءَ، اسکول دزی بئیگ ءَ ایں۔ او مخلوق کہ راہ ءَ روگ ءَ ایں، آ ہم وتارا غیر محفوظ تصور کنگ ءَ ایں، موٹر سائیکل برگ بئیگ ءَ ایں، گن پوائنٹ ءَ مخلوقانی کیسگ خالی کنگ بئیگ ءَ ایں، آہانی موبائل فون، آہانی زر و مال و مڈی پچ گرگ بئیگ ءَ ایں۔ دراصل من ہمے چیز ءَ سرپد باں کہ ادا ہما متعلقہ ادارہ کہ استاں، خاصیں وڑے پولیس یا کہ ہما ادارہ کہ آہانی ذمہ داری ایں مخلوق ءَ را، عوام ءَ را، کاروباری مردمان ءَ سیکورٹی فراہم کنگ، آہانی جان ءِ، آہانی مال ءِ، آہانی عزت ءِ محافظ بیگ و تحفظ دیوک، آ اصل ءَ وتی ذمہ داریانی سرجم کنگ ءَ نہ۔ بچار دنیا ءِ توکا یا پاکستان ءِ مختلف شہرانی توکا مثال ءَ بچارے کہ دنیا ءِ کجا ملک ءِ مثال ءَ مردم بچاری، اودا پولیس ءِ یک اہمیں کردارے بیت۔ اور خاصیں وڑیا اے چیز زانگ لوٹی متعلقہ ادارہاں را کہ عوام ءِ ٹیکسانی سرا گورنمنٹ آف پاکستان یا گورنمنٹ آف بلوچستان یا متعلقہ ضلعی حکومت کہ آئی ءَ را یک تنخواہ، یک سیلری دیگ ءَ ایں، تو آئی ءِ سبب چی ایں؟ آ پرچا آئی ءَ دیگ ءَ ایں؟ وہدے کہ آ مردم ءَ را برات ہست، آئی ءَ را سیاد ہست، آئی ءَ را مردم ہست ایں، سرکار آہاں تنخواہ نہ دنت۔ تو اے ہما مردماں تنخواہ دیگ بی کہ آئی وتی ذمہ داری ءَ سرجم بکن اور آئی ءِ توکا ہما صلاحیت اور اہلیت موجود ببن۔ نی ادا گپ ایش پیداک بی، سوال ایش پیداک بی کہ آیا پولیس یا متعلقہ ادارہ، ضلع انتظامیہ وتی ہما ذمہ داریاں سرجم کنگا ایں؟ اگر ذمہ داریاں سرجم کنگا ایں تو اے دزی پرچہ بئیگا ایں؟ ما ہنچو کہ شمئے علم ءَ ہستیں، گوستگیں روچاں ایس ایچ او گوادر ءَ را انٹرویو کنگ بیتگا، ہمے مئے پروگرام ءِ تحت ءَ بزاں دی گوادر پوسٹ ءِ حوالہ ءَ۔ تو آئی ءَ بازیں دعویٰ کتا اور آئی ءَ ہمے گپ جتگ اتاں کہ شمارا یک دو روچ توکا ہمے حال رسی کہ ما دز گپتگاں۔ بلے داں مرچیگیں روچا، آ روچا اور مرچیگیں روچا کساس ہفتگے گوستا، پولیس ءِ نیمگا ہچ چوشیں خوشخبری بقول آئی ءَ گا یا کہ سرپرائزے دیگ نہ بیتا کہ پلانا پلانا دز ما گپتگاں، آ نہ نامنیٹ کنگ بیتگاں، نہ کہ استیں اے چیز زانگ بی کہ آ کئے و کئے۔ او آئی ءَ چہ باوجود پدا ہم آ ہما دو مردمے گرگ ءِ پولیس ءَ دعویٰ کتگا، آ چہ باوجود یعنی رندا پدا ہم دزی واقعات بیگا۔ تو اے چیز ءَ چہ مردم سرپد بی کہ ادا یک باقاعدہ یک گینگے او آہانا یا وہ پولیس ءِ سرپرستی حاصل ایں یا وہ پولیس بالکل بے وس و لاچار ایں۔ بلے پولیس اے گپ ءِ اظہار ہم کنگا نہ ایں کہ منی چیچو لاچاری، چیچو بے وسی ہستاں یا کہ ہما گینگوار کہ ہستے چہ ما چہ طاقتور ایں۔ اے سبب چی ایں؟ لہذا پولیس باید ہمیش ایں کہ عوام ءِ دیما کلی کچری بکن، ادے شہریانی دیما، ادے کسے کاروباری مردمانی دیما، ادا پبلک ءِ دیما کلی کچری بکن اور وتی اگر بے وسی تو بے وسی اظہار بکن یا کہ ہما طاقتوریں مردم کہ ہستاں آہانی ذکر بکن تاکہ عوام ءِ اعتماد آئی سرا بحال بہ بیتن۔ انچو ما گندیں کہ گوستگیں روچ ءَ، چیزے روچ ساری استیں، ادا یک اسکول وانگ جاہی ءِ تہا کہ آیاں استیں دزاں شتا اور استیں آیانی لیپ ٹاپ و کمپیوٹر و قیمتی سامان ہم برتگاں۔ مطلب آ اے حد تک دز استیں ادا دلیراں، آ ہمیچو استیں گوادر شہر ءِ تہا، دل ءِ تہا تو اودا کہ کایاں تپنگا استیں ایر کناں و مردمانی پرپٹاں براں، مردمانی استیں دکانانی توکا ساماناں براں، چیزاں براں، تو مہلوک سک باز پریشانیں ما گندیں۔ اور انجمن تاجرانانی بھی استیں ما چیاں بچاریں کہ آیانی ذمہ دار استاں یا مختلف استیں وقتاں شتگاں وتی کیس ہم درج کنائینتگاں اور استیں گوشتگاں، تو بلے پدا ہم استیں آئی باوجود بھی استیں مردم استیں ای چی استیں نہ بیگیں، یعنی گرودار نہ بیگیں۔ تو ہمے درگت استیں ما اگا انجمن تاجرانی یک ذمہ داری گوما اگا حال احوال ما استیں کنگ لوٹگیں اور یقیناً استیں آ مئے ہمراہداری کا گوادر سے انجمن تاجران استیں گوادر صدر واجہ حاجی غلام حسین دشتی صاحب گوما استیں ما اے سوال ایر کنیں کہ واجہ شما استیں چچو استیں، شما پریشان ہے کہ اے دز کہ سیریز وائز کہ بہ گیا کہ ٹپ ما ٹپ استیں، کدی شما دکان جنک بہ گیا، کدی استیں ابچا تپنگ ایر کنا سرا زراں براں، کدی استیں شپے نیما دکان سربرا چی استیں ٹونگ کنا استیں، آئی توکا رواں سجے چیا زیراں۔ اے بابت استیں شما انجمن تاجران استیں چچو پریشان ہے، شما چی موقف بارے بارے؟ سر، مہربانی، شما منتوار آں کہ شما مارا اے ڈولیں چیزی واسطہ وہد کشتا و مارا آن لائن ءَ زرتگ و مئے گوما حال احوال کنگ ءَ، شما منتوار ایں ما۔ اے بچا یک بلاہیں ایشو ءِ چست بیتگ گوادر ءَ، تقریباً یک ہفتگے 10 روچ ءَ اے ڈول بیگا، اے ڈول حرکت بیگا، ایشی ءَ چہ مئے تاجر برادری سک اذیت ءِ شکار ایں، یکے جانی، مالی و دومی ذہنی طور پر، خاص طور مستریں گپ اش ایں، زر بھی روگ ءَ، جان بھی مردم ءِ تحفظ میں، مردم سک پریشان ایں۔ گوادر سی پیک ءِ گڑھ ءَ، ماتی کی جھومر ایں سی پیک گوادر، و گوادر ءِ مردم اے ڈول ءَ ما دکاندار سکور نہ ایں کہ ما وتی دکان ءَ نشتگیں، روچ رحمانی گن پوائنٹ سرا کایاں، مئے دکان ءَ لوٹاں، مئے زراں زیرنت و رواں و مارا پریشان کناں۔ ایشی ءَ چہ ما ذہنی و دماغی طور پر سک پریشان ایں، زر بھی روگ ءَ، جان بھی مئے سیف نہ ایں و مئے جند ذہنی طور پر سک اذیت ءِ شکار ایں۔ حاجی صاحب، اے بابت ءَ شمئے اپروچ چے بیتگ؟ پولیس ءِ ذمہ داریں مردمانی گوما کجا حد ءَ تک شما ملاقات کتا و کجا حد ءَ تک شما وتی پریشانی آہانی گوما بیان کتگاں اور شمارا چہ پولیس ءِ یا کہ ضلع انتظامیہ اور ضلع ایڈمنسٹریٹر کہ ہستاں آہانی نیمگ ءَ شمارا چے فائدہ مندیں جواب رستا اور شما کجا حد ءَ تک مطمئن ئے؟ مارا ایشاں بچا ملاقات کتا، ما ڈی پی او صاحب گوما ملاقات کتا، ما اے سی اطہر صاحب گوما بھی ملاقات کتا، درستانی گوما ملاقات کتا، ہر جاگہ تک مئے دست رسائی بیتا، ایس ایچ او ءَ درستاں گوما گوشتگا بھئی اے طریقہ نہ، اے ڈولیں جو حرکت بیگا ہے کہ وہ ما تاجر برادری سک مشکلات شکار، سک پریشان ایں۔ آہاں مارا ہمیں گوشتا کہ انشاءاللہ ما اے دزاں گریں و ایشاں پہ کردار تک رسینے و انشاءاللہ گن پوائنٹ والا سسٹم جو گوادر چلگا ہے، ختم کریں۔ مارا یقین دہانی باز کنگ بیتا، بلے تقریباً انچو حال ہے کہ گوشی دو دز گرگ بیتا، بلے باقی انگت سرگرم، انگت بھی انچیں حرکت بیگا ہیں۔ دوشی یک دکانے مئے پدا جنگ بیتا شپ نیما، ساریا ہم اے ڈولیں حرکت بیگا ہیں، مردم ما پریشان ہیں جب تک مکمل سیف سٹی نہ بی و گوادر گوشی مکمل فریز ہیں تو گوادر چی نیست ہیں کہ بقول سنگتی ہے گوشی یک مرگی بی تو بانزل ہوتی ہے بالدار نہ کن بغیر چی اچے سیکورٹی اچے و پدا آئی اچے ابید کو اے ڈولیں حرکت بیگا ہیں تو اے ڈولیں مردمان گن پوائنٹ سرا زر برگ بیگا ہیں، لوگ دپا موٹر سائیکل ایرے سپا چست کنگ و برگ بیگا ہیں۔ مئے سمجھا چیں بالا تر اے گپ ہچی بیگا ہیں۔ و پولیس ہر وہدا گپ ہمیشہ زیادہ تر ایشانی کرا کہ نندے، ایشانی کستریں مردمانی کرا نندے، ایس ایچ او، ایس ایچ او آنی، ایس آئی آنی کرا، ایشاں مئے کرا نپری نیست ہیں۔ یار نپری نیست ہیں، نپری ءِ ذمہ داری مئے نہ، یعنی تو گوادر ءَ در ءَ تک کراچی ءَ برو زیرو پوائنٹ ءَ تک ہمیچو چیک پوسٹ لگتا، من کلا 40 ءَ چہ پوسٹ چیک پوسٹ ءَ، ہر یک چیک پوسٹ سرا 8 سے 10 مردم نشتا، لیویز ایگاں، پولیس ایگاں، اے چیک پوسٹانی واسطہ شمے کرا مردم ہستیں، اودا نفری جنگ ءِ واسطہ شمے کرا مردم ہستیں، گوادر شہر ءَ کہ گوادر ءِ مخلوق ءِ جاگہ ایں، ادا اے مردماں سیکورٹی کنگ ءِ واسطہ، اے مردمانی جان و مال ءِ تحفظ ءِ واسطہ شمے کرا نفری نیست، اے گپ منی سمجھا نہ ایت۔ حاجی صاحب، منی گوستگیں روچاں کہ دزی بیتگا، خاصیں وڑیا شمبے اسماعیل ءَ اور دگہ لہتے جاگہاں دزی کہ بیتگتاں اور پولیس ءَ ہمے دعویٰ کتگا کہ ما چمے دزاں دو مردم گرفتار کتا اور ما آہانا جلدی کستیں عوام دیما اور میڈیا دیما پیش کنیں۔ شما بحیثیت انجمن تاجران صدر، شما چہ حد تک مطمئن ہیں اور شمے گوما پولیس ءَ اے بابت ءَ رابطہ کتا کہ واقعی دز ہمیشاں اور آہانی شناختی پریڈ وغیرہ چے چیزے بیتا؟ ایس ایچ او صاحب تو گوشگے کہ دز ہمیشہ مئے، ما ہمے دکاندار برتگ انت، ہمے یک دو آ روچی پیش داشتگ انت، یک دو گوشتگ کہ مئے مردم دکان ہمے اتکگ۔ دگہ لہتے دکان والا ہستاں کہ آ شریف ایں جو کہ کسٹم ہاؤس دیما دکان ایں، آ گوشی منی دکان اے نہ اتکگ، دگہ یک دکاندارے گوشی، آ گوشی بھی منی دکان اے نہ بیتگ۔ نی پولیس اے گوشگے کہ ایشانی یک ٹیم بے، لہتے جاگہ دگہ روانتے، لہتے جاگہ دگہ روان داتگ انت، ایشاں شش مردمے ٹیم بے بیتا، ایشان توکا دو دست کپتا، باقی شش انگت گار ایں۔ آ دست دیگانے ما کوشش کنیں آہاں بہ پٹیں۔ یعنی کہ مکمل ایشانی جو گروپ ایں، آ گروپ پورا گرگ نہ بیتا، بلے دو مردم ہماہانی گرگ بیتا ہمے گروپ ایں۔ حاجی صاحب، لاسٹ جست من ترا اے کناں کہ شما پولیس ءِ اے کاروائی ءَ مطمئن ئے، شما سرپد بئیگ ءَ کہ واقعی پولیس وتی تچکیں راہ ءَ روگ ءَ اور دکاندارانی، انجمن تاجرانی اور ادا گوادر ءِ مخلوق ءِ ہما ابہام کہ استاں، خدشات کہ استاں، یا کہ آ وتارا چو غیر محفوظ سرپد بئیگ ءَ، تو ہمے سرپد بئے کہ پولیس واقعی وتی ٹریک سرا روگ ءَ؟ پولیس تو وتی کوشش ءَ کنگ ءَ، بلے پولیس ءِ کوشش ءَ ما ڈھیلا ڈھیلا کوشش، پولیس موسم یک مکمل تحفظ سی بہ بنائینیت۔ پولیس ءَ تک نزیکی تک ہمے گوشتگ بیتگ کہ تو سرپرائز چیکنگ بہ کن، مختلف پوائنٹ ءِ سرا اچانک چھاپہ بجن، جو چیک کناں کا مردماں، مخلوق ءَ کیا آئے گئے، کیا رو گیا، شریفیں مردماں تنگ مکن، بلے تو ہما مردم کہ زانے مشکوک ایں، مثال مختلف پوائنٹ ءِ سرا مختلف ٹائم ءَ، مثال کے طور پر یک ٹائم جاوید کمپلیکس ءَ جت، 2 بجے ٹائم ءَ، 3 بجے ٹائم ءَ فاضل چوک ءَ جت، 4 بجے ٹائم ءَ ملا موسی موڑ ءَ جت، 6 بجے ٹائم ءَ دگہ ایریا ءَ جت، جاوید کمپلیکس سائیڈ ءَ جت گوں، 7 بجے ملا سی ءَ نور گٹی ءَ جت گوں، انچیں تو سرپرائز چیکنگ چیز بکن، اے ڈول ءَ بکن، کمو سیکورٹی کمو سخت تر بی، عام مردم ءَ درآیگ ءَ ہما دز ءُ ڈونگ ءَ آہاں گڑا کمو چو ترسی کہ بھائی کجام بھی ٹائم ءَ ما دست بہ کپیں ما گرگ بہ بنتے۔ او اے ڈولیں چیز بکن انت، او اے گپاں کن ہر وہد گپ مئے کرا جواب ہمے کہتے کہ مئے کرا نفری نے، مئے نفری دو، مئے نفری دو، منی سمجھا نہ تے نفری وہ باید کم از کم گوادر سی پولیس ءَ نفری وہ بھی دینت کہ آ وتی ذمہ داری پورا کت بکنت، مخلوق ءَ سیکورٹی دات کت بکنت۔ و ما تقریباً 50% ترا بوشے مطمئن ایں، 50% مطمئن ایں، ما انگت تک مکمل سیٹسفائی نہ ایں کہ اے ڈولیں حرکتے خدا نہ خواستہ پدا بہ بیت۔ و ما شمئے توسط ءَ پولیس ءَ گوشگ لوٹیں کہ خدا را نی اے ڈولیں دگہ مسئلہ گوادر توکا مہ بی و آئی واسطہ پدا ما مجبوراً مارا سخت سخت اقدامے چست کنگ مہ پڑی و دگہ ناخوشگواریں واقعہ چشیں دگہ مزید مہ بی، آئی واسطہ سیکورٹی ءَ ساری ءَ سخت بکناں، وتی لائحہ عمل بہ بنائیناں، آ تیاری بکناں توکا۔ مہربانی حاجی صاحب، تو وتی قیمتی وہد کشتا اور رسے مارا ٹیم داتا۔ یقیناً نور صاحب، ما پولیس سے ہمائے موقف بھی زیرگے کوشش کنگے۔ تو ایشانی ہستے ایس ایچ او اشکنگا سے دا نہیں۔ و باقی ذمہ دارانی سے نمبر نہ لگے، ما رابطہ کنگے کوشش کنگے، بلے چونکہ رابطہ نہ بیگیں۔ تو اے دزی ءِ یک بلائیں سیریزے چلگیں اور ادا مردمانی گوشگ ہم ہمیشیں کہ عدم اعتماد ءِ شکاراں کہ ادا یک مرگے نئیتیں، یک کسیں انچو چیک پوسٹ ہستاں، انچو مطلب سیکورٹی ادارہ ہستاں، تو آئی باوجود بھی ہستیں کہ دزی وغیرہ کہ یہ بئیگیں تو مردم سک پریشان آں۔ انجمن تاجرانانی بھی ہمیں گوشگیں کہ ہستیں ما ذہنی طور پر ہم شکاریں، مارا جانی اور مالی ہستیں تحفظات ہستاں۔ تو ای وڑا ہستیں گوادر ءِ توکا یک پرامن ترین شہر ءِ گوادر ءِ۔ تو ای چیزے کہ اب تک بھی آ چو بدامنی ءِ نیما روگیں اور ما ہمیں امیدا کنیں کہ ہستیں ضلع انتظامیہ اور ہستیں گوادر پولیس ءَ گوں دگہ ادارہ گوں ما ہستیں انشاءاللہ ایشی جلد از جلد ہستیں اے مسئلہ سرا ہستیں قابو کنتے اور ایشا ہستیں عوام ءَ انجمن تاجران ہستیں اے باور کنائینی کہ ہستیں شما اے محفوظیں شہری ءِ تہا نشتگے۔ او ہمے وڑا ہستیں مئے چاگرد ءِ تہا بازیں دگہ جیڑہ ہستاں۔ تو ادا کہ گوادر ءِ تہا ما گوستگیں سالاں گندیں کہ آپ یک بلائیں یک ہستیں ذمہ دار، یک کرائسس ہستیں ادا بیتگا، آئی ءِ یکدم ہستیں چی شارٹیج بیتگا آپ ءِ۔ تو سرکار ءَ اے کتگا کہ ہستیں یا ٹنکرانی ذریعہ ءَ آپ ہستیں، چونکہ ڈیم ءَ ہشک بیتگ اتاں آ ٹائم ءَ ہستیں، چیزے 2 سال ساری، بلکہ سالی ءَ چی ساری ہستیں، آئی ءَ ٹنکرانی ذریعہ ہستیں آپ ہستیں مارا گوادر ءِ عوام ءَ ہستیں داتا۔ بلے انی کہ ہستیں گوشگ اشیں کہ ما گندے کہ دوئیں ڈیم ہستیں پر آں، کہ سوت ڈیم ہم چر بیتا اور بیلار ڈیم ہم ہستیں، چی ہستیں۔ اور ہمے وڑا ہستیں آکاڑا ڈیم ءَ بھی آپ ہستیں، آپ ہوں انی ہستیں، مطلب ریسنٹلی اتکا، بلے ایشی باوجود بھی گوادر ءِ ہرچ وارڈ، ہر جگہ تو جست کنے کہ آ اوشاں کساس 20 ہستیں روچا چی پد صرف 2 گھنٹے آپ دنتیں۔ تو اے پبلک ہیلتھ ءِ ہستیں ذمہ دارانی ہستیں، اے آیا کوام بنیاد ءَ، کوام تو اے بارے چی گوشے کہ اے آپ نہ دئیگ ءِ وجہ چی بیتیں؟ بچار ما و ہنچو کہ تو گپ جنگا ات بحیثیت گوادر شہری، ما ہر وہد ءَ ہمے آپ ءِ مشکلاتانی آماچیں۔ من ہمے سرپد باں کہ اے متعلقہ ادارہ کہ استاں، ذمہ داریں ادارہ کہ استاں، آہانی غفلت وجہ ایں۔ پرچہ پیسر آہانی کرا ہمے جواز بیت جی مئے کرا آپ نے، مئے کرا یک ڈیمے، اگر ما مخلوق ءَ را شریں وڑیا، مناسبیں وڑیا آپ بدیاں، آہانی ضرورتانی مطابق آپ بدیاں، تو مئے ڈیم کٹی، مئے کرا آپ ءِ دگہ نعم البدل نے، دگہ دومی کسی صورت مئے کرا نیست کہ ما کجا آپ ءَ پورا بکنیں۔ بلے اے وہدا اللہ ءِ مہربانی ایں، مئے کرا آنکڑا ڈیم پر ایں، مئے کرا سوت ڈیم پر ایں، مئے کرا شادی کور ڈیم بالکل پر ایں، تیار ایں، برابر ایں، آئی ءِ کستیں آپ ءِ کنیکٹیویٹی ہم بیگ ایں، پائپ لائن ہم کستیں یک حدے تک بالکل نزدیک رستگ۔ اے تمام معاملات چہ باوجود نیم انچ پائپ ءَ 20 روچا چہ رند یک میتگی ءَ یک لوگی ءَ را اگر آپ دیگ، آ صرف 2 گھنٹہ واسطہ آئی کجام ضرورت پورے بی؟ تو اے چیز چہ ہمے پدر بی کہ متعلقہ اور ذمہ دار ادارہ کہ استاں، خاصیں وڑیا ما پبلک ہیلتھ انجینئرنگ ڈپارٹمنٹ گپا جنگا، آ وتی ذمہ داریاں سرجم کنگا نہ ایں۔ آئی ذمہ داریاں سرجم نہ کنگ ءِ سبب ءَ مخلوق سفر کنگا ایں، مخلوق مشکلات شکار بیگا ایں۔ تو باید ہمیش ایں کہ آ وتی ذمہ داریاں سرپد بہ باں، آ مخلوق ءِ ضرورتانی مطابق آہاں آپ بدیاں، اور اے چہ پبلک ءَ را بلا وجہ پریشان مکننت، اور اے یک مناسبیں، یک شریں یک اپروچے نہ ایں۔ بہرحال، اے جیڑہ گوادر ءِ تا ازل استیں، شاید مئے ہمراہ بیاں اور ما کوشش کنیں کہ پبلک ہیلتھ اور استیں، ما ہمے دعا کنیں کہ استیں عوام ءِ کہ اے ہرچ پریشانی استاں، ہرچی استاں اور آپ دیگ ءِ شری سرا انشاءاللہ کوشش کناں اور ہمے کہ وال مینانی استیں رحم و کرم ءِ سرا کہ یلہ داتگ انت، تو آ کم از کم ہم وال مینانی استیں جست پدا کناں۔ اور اے چونکہ بجلی ءِ استیں، واپڈا ءِ وڑ استیں، دا بجلی بل ءِ استیں سسٹم نیستیں کہ آ یک بہانے یا کہ چی بکن۔ تو لہذا استیں ما ہمے امید کنیں کہ انشاءاللہ عوام شری سرا استیں آئی آپ دیگ بیتیں۔ گلیں گوشداروکاں، ما مرچی استیں وتی پروگرام ءَ ہمدا چی استیں آسر کنیں۔ مارا شما رضا بدے، نور محسن و جمیل قاسم ءَ شما اللہ ءِ باہوٹ۔ روز روز گڈ ملک پیا کرو، ہاں، روز روز گڈ ملک پیا کرو۔ ہیلدی لائف جیا کرو، خالص گڈ ملک پیا کرو۔ The Friend Distribution Gwadar, Syed Hashmi Avenue, near Suzuki Showroom Gwadar, 03332025741. Hamid Atlas oil point Gwadar. اب آپ کے شہر گوادر میں ایٹلس جانیں انجن کو بہتر۔ ایٹلس آئل آپ کے لیے لایا کار، ٹرک، بس اور مشینری انجن آئل، جو کرے انجن کو مضبوط اور پائیدار۔ ایٹلس حمید آئل پوائنٹ گوادر میں فش فیکٹری مشینری کے لیے چل 68 آئل کے ڈرم بھی دستیاب ہیں۔ ساتھ ہی ساتھ ایٹلس حمید آئل پوائنٹ گوادر میں ہر ہفتے انعامات جیتنے کا موقع پائیں۔ آپ بھی انعامات جیتنے والے خوش نصیبوں میں شامل ہو کر جیت سکتے ہیں موبائل فون، استری، جوسر مشین اور ہیلمٹ۔ ایٹلس انجن آئل کا استعمال آپ کی قیمتی گاڑی کے انجن کو بنائے مضبوط۔ ایٹلس حمید آئل پوائنٹ، نزد الشفا اسپتال گوادر۔ Phone number 03218623027، 03332996077۔